روزگار آشفته تر یا زلفی تو یا کاری من سرکم تر یا دهانت یا دلی غمخواری من شب سیاه تر یا دیلت یا حالی من یا خالی تو شب خوشتر یا لبت یا لفظی گوهر باری من شب خوشتر یا لبت یا لفظی گوهر باری من نگارم ای گل و زارم وای سروی روانم وای ای گل و زارم اشکانی من را تو مریز نگارم نظمی پروین خوبتر یا دور یا دندانی تو قامتی تو راستر یا سر یا گفتاری من وصلی تو دیر جایتر یا شیرهای نغزی من هجری تو دیر سوزتر یا ناله های زاری من هجری تو دیر سوزتر یا ناله های زاری من نگارم ای گل و زارم وای رحمی به حالم وای ای گل و زارم اشکانی من را تو مریز نگارم صبری من کم یا وفا اینی کوا یا شرمی تو خوبی تو بیشتر یا اندهوتی ماری من یارم قربانت منم چشمی تو خوری سر یا چپ یا شمشیر شاه قربانت منم
یا شمشیر شام غمزه توتی سر یا تیغ یا بازاری من نگارم ای گل و زارم وای آرامی جانم آرامی جانم وای ای گل و زارم اشکانی من را تو مریز نگارم شامتان بخیر تماشابینان عزیزی تلویزیونی سفینه. تا چند لحظه بعدی میخواهیم در خاندان شما مهمان باشیم طریق برنامه خاطره ها و قرار است که چند لحظه باز هم از موسیقی سنتی تاجیک از شش مقام بگوییم و قرار است باز هم چند ترانه در همین ژانر بخونیم و از همون هنرمندانی یاد بیاوریم که واقعا هم در صحیفه های تاریخ در ذهن ما در خاطره همون با صدایشان با هنرشان با مهارتشان نقش بستند و باید بگویم که امروز در برنامه ما قرار دارند یک گروه دانشجویان کنسرواتوری ملی تاجیکستان همراه با استادشان عبدالرسول اسماعیلوف و باید بگویم که در ابتدای برنامه بهر ما و شما ترانه اجرا کردن جسور حیدرف و یک ترانه خیلی زیبا را به عنوان ترانه گلیزار. سراول خوش آمدید به برنامه. سلامت باشید. صفا آوردید. و سراول میخواهم قبل از آنی که درباره همین ترانه حرف بزنیم بیاید یک کمی از شش مقام بگویم، اطراف یک موسیقی بگویم که ببینید که تاریخ چگونه قدیمت دارد و ببینید که اوج معروفیتش شهرتش تا به کجاهایی که رفت تا به منبر یونسکو رفته رسید. بله، موسیقی کلاسیکی تاجیک شش مقام از قرن تا به ما طریق سیستم استاد شاگرد شفاهی شفاهی رو بر رو گذشته آمده است. آخر عصر 18 و اولای عصر 19 شش مقام از نو احیا گشت. بله. تا اون وقت از دوره ابوعلی ابن سینا، ابونصر فارابی، آنهایی که ایجاد کرده بودند 12 مقام را 12 مقام در پرده های اسباب بربد، یعنی که همین بربد مروزی که همین اسباب را ساخته است، در این اسباب هر یک مقام یعنی که 12 مقام در پرده های آن جایگیر شده بود. بله. و بعدا از عصرهای 18 19 خیلی که گفتیم شش مقام رو به رشد کرد و در همین دسته تنبور ایجاد شده است و هر یک مقام پرده های علاهده خود را دارد. خود مقام این مکان معنیش همین است، مکان است، یعنی در یک جای ایستش، یعنی که اساسی پرده اساسی اش است. خیلی که به همگان معلوم است موسیقی کلاسیکی شش مقام اول در دربار اجرا کرده میشد. یعنی گوییم که موسیقی درباری بود. بله، امروز ما میگوییم کلاسیکی، همون کلاسیکی خود دربار است. دربار، بله. یعنی که یک درجه این آهنگ را، این موسیقی را، این سرودها را مردمی مرتبه عالی این را گوش میکردن و اعتراف هم میکردن. امروزها نیز اکثریت وقت ما به همین دوچار میشویم که جوانای امروزه اکثریتشون میگن ما نمیفهمیم شش مقام. بله. برای این فهمیدن با کتاب مشغول شدن در کار. من فکر میکنم ذوق لازم است. از ابتدای عصر 20 قهرمانان ملت ما صدرالدین عینی و بابا جان غفورов یک دسته هنرمندان، یعنی اگر یک دسته گویم اگر خطا نمی کنم، چون که بابا قل فیض الله شاهنظر صاحبov، فضلالدین شهابov، این استادای بزرگی گذشته ما را خیلی دستگیری کردن و دستگیری آنها به خاطر چی بود؟ به خاطر میراث گذاشتن همین موسیقی کلاسیکی ما بود. یعنی همین موسیقی قریب که از بین می رفت. برای چی؟ برای اینکه در دوره اتحاد شوروی این اثرها طریق نوت نوشته نشدگی بود. فقط بله، حتی ثبتش هم نبود و اکثریت وقت این را همچون موسیقی کلاسیکی نمیپذیرفتند. بله. همون دور آن چیزی که با نوت گرفته شده است
вай мусиқии классикӣ ба дохил мешуд. Он чизе ки нота ба нагирифта буд гӯё тасдиқ шуда нест. бале вай яъне ки муҳри худро надорад гуфтаи гапа мекард. ва баъдан дар кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон ансамбли шашмақом фаъолияташро шурӯъ кард ва дар он ҷо тамоми мақомҳо аз нав сабт карда шуд. Он тариқи, агар хато накунам, 15 сол рӯи чоп омад. ки дар байни ҳамин 15 сол баъд тамоми ҳаминро сабт карданд ва ба нота гирифтанд ва китобҳои он аз нашр баромад ва то ба имрӯз расида омадааст. шукрона аз он мекунем ки дар даврони истиқлол низ ин жанри бисёр ҳам воло дар миқёси ҷаҳон низ мавқеи худро пайдо кардааст. ваҷ хеле ки шумо аввал гуфтед ки шашмақом дар ЮНЕСКО эътироф гардидааст. инам бесабаб набуд. яъне ин мусиқии халқи мо ҳам мақом ҳам фалак дар ЮНЕСКО ҳамчун мусиқии мероси ғайримоддӣ қабул гардиданаш, дар шунавидани ҳамин асарҳо агар ки ба ғазалҳояш касе ки мешунавад аҳамият метиҳад, аз ишқу муҳаббат фақат садо метиҳад. ҳам тарбия ҳаст дар ин ҷо, одобу ахлоқи инсонист. тамоми тарбия дар даруни ҳамин муҷассам гаштааст. устодои бузурги мо гузаштааст, аз қабили ҳоҷи Абдулазиз Расулов, Содирхон Ҳофиз, Маъруфхоҷа Баҳодуров, Фазлиддин Шаҳобов, Шоҳназар Соҳибов, Бобоқул Файзуллоев, Аҳмад Бобоқулов, Ака Шариф Ҷураев, Одина Ҳошим, умуман тамоми устодое ки дар ин самт фаъолият карданд, саҳмашон беандоза аст. дар ибтидо як суруди гулузорам иҷро карда шуд. ин тааллуқ дорад ба устод ҳоҷи Абдулазиз Расулов. ин суруд дар Тоҷикистон ва давлати ҳамсоя кишвар бисёр ба мо дӯсту қарин аст, Ӯзбекистон, хеле машҳур аст, хеле маъруф аст. чандин сарояндаҳо бо ин суруд ҷойгаҳи худро ёфтаанд. ва имрӯз Консерваторияи Миллии Тоҷикистон низ барои тарбияи ҷавонон нақши асосиро мебозад ва ҳоло иҷро кард Ҷасур Ҳайдаров. ин донишҷӯи курси аввал мебошад. яъне мо шурӯъ кардем аз сурудҳои устодои барҷастаи тоҷик. аввалин баромадаш аст дар телевизион ёки дар умуман як саҳни калон аввалин бор қадамҳои худро гузошта истодааст. ва воқеан ҳам офарин мегӯем, таронаро хеле зебо иҷро карданд. бибинед ки ҳамагӣ донишҷӯи бахши якум ҳастанд ва аслан қарор аст дар ҳамин ҷо ҳамон шогирдонатон тарона иҷро кунанд ки дар бахши аввал мехонанд. яъне мо дар идома гуфтанӣ ҳастем ки бозам кадом таронаро пешниҳод мекунед. ҳамон таронаҳое ки агар ба забони имрӯза гӯем, таронаҳое ки хит шуда буданд, гӯем ки агар таронаҳое ки то замони мо омада расиданд ва таронаҳое ки то ҳанӯзам маҳбуб ҳастанд, аз рӯйхати ҳамон сершунавандаҳо гум намешаванд. боз як устоди бузурги халқи тоҷик дар жанри шашмақом хеле иҷод кардаанд ва ҳамаи иҷодиёти он кас дар Тоҷикистон мепазиранд. Бой Муҳаммад Ниёзов, ҳар як офаридаи он кас нотакрор аст. дар ҳақиқат дар дили мардум хеле ҷои намоёнро ишғол кардааст. як шогирди дигар дорем, Маҳмудов Хушбахт. он низ дар бахши аввал дар консерватория таҳсил мекунад. ҳоло бошад навбатро ба ӯ диҳем. як суруд аз устод Бой Муҳаммад Ниёзов баҳри шунавандагон мо тақдим кунем. бошад, марамат.
بر دلی ما گر نمی آیی به چشمی ما بیا بر دلی ما گر نمی آیی به چشمی ما بیا از محیط اندیشه داری بر لبی دریا بیا از محیط اندیشه داری بر لبی دریا بیا خاک بر چشمم زنم نظاره همچون گیر باد این نسیمی پیرهن از دامنی صحرا بیا این نسیمی پیرهن از دامنی صحرا بیا از تپیدن ریغ زیری دنبالو پر مرا از تپیدن ریغ زیری دنبالو پر مرا بر سری سیدی خودی سیاد بی پروا بیا بر سری سیدی خودی سیاد بی پروا بیا سینه را چون لاله از داغت چراغان کرده‌ام در چمن بهری تماشا ای گلی رعنا بیا روزگاری شد که چشمی سیدام هوای توست آفتابی در مقامی خود بیا تنها بیا بر دلی ما گر نمی آیی به چشمی ما بیا тамошобинони азиз, шумо барномаи хотираҳоро тамошо карда истодаед ва мо имрӯз қарор аст ки бозам 6 мақомхонӣ бикунем аз ҳамин жанри мусиқӣ бигӯем. таронаи маъруфи бар лаби дарё биё иҷро кардем. як таронае ҳаст ки воқеан ҳам ҳунармандаш хеле маъруф аст, ҳунармандаш хеле машҳур аст. як ҳунарманде аст ки як ситораи дурахшон аст дар ҳамин жанр. бале хеле ман дар аввал низ қайд кардам устод дар ин ҷода
زیاده از صدها آهنگ های ایجاد کردند. یکی از مشهورترین سروداشون همین بود. بله. من شخصا خودم استاد رو از کودکی طریق رادیوها یا تلویزیون ها تماشا میکردیم و هوس میکردیم که پیراهگی کنیم به همین ژانر. ما را وادار کردگی است، در دل ما هوس را پیدا کردگی است استادایی که طریق همین تلویزیون یا رادیو ما میشنویدیم. انا همین استادا برای پیشرفت ما نقش اساسی بازیدگی هستند. من اولین بار استاد را سال 2001 در کالج صنعتی شهر خوجند به نام صادقخان حافظ کورس اول داخل شدم. در همون وقت استاد فاکولته صنعتی دانشگاه دولتی خوجند کار میکردند و ما چندین بارها در نزد اون کس رفته درس آموختگی هستیم. استاد بیشتر انسامبل را پیش می بردند در فاکولته. ما طرز همین انسامبل گذریشون را رفته گوش می کردیم و در همین درساشون ما اشتراک کرده بودیم. و سال 2002 سال در شهر خوجند یک آزمون برگزار گردید با نام سرودی سال. بندن اشتراک کردم و جای دوم را اشغال کرده بودم. دیپلم را از دست استاد بای محمد نیازов گرفتم و یک تحفه دیگر را از دست استاد جناب مرادov گرفته بودم. ما در یک چند درسشون اشتراک کردیم. سال 2005 بعد از ختم کالج همراهی همکورسانمان ما 7 نفر به کنسرواتوری ملی تاجیکستان راه خط گرفته بودیم. در اینجا مدیر کافدره سرایندگان عنعنوی استاد الماس عبداللهیف فعالیت میکردند و سال 2006 سال در تاجیکستان یک فستیوالی 6 مقام برگزار گردید و استاد نیز در اینجا اشتراک کردند. برنامه همین برگزاری چاره‌بینی ها چنین طرز بود، یعنی در کنسرواتوری درس های کوتاه مدت باید برگزار گردد و در همین درس های کوتاه مدت استاد با محمد نیازov آمدن 10 روز به ما درس دادن در کنسرواتوری. شخصا من نیز در دست استاد 10 روز در اینجا نیز درس گرفتگی هستم و انا همین سرود را من از خودشان یاد گرفتگی هستم. یعنی همین سرودی که حاضر شاگردم در نزد خودشون مشق کردید، تمرین کردید. در برابر استاد با محمد نیازov با 2 نفر دیگر دعوت کرده شده بود. هر ماه 1 نفر استاد آمده بودند. مثلا بعدی استاد با محمد نیازov عبدالرحیم شیرمتov از شهر اصفهان و یکی از دوام دهندگان سبک اسلوبی اجرایشی حاجی عبدالعزیز رسولov فرهاد حلیمov تشریف آورده بودند و ما خوشبختانه در نزد هر 3 آنها درس آموختگی هستیم. از آنها ما بهره‌مند شدگی هستیم. هیچ نباشد یک آهنگشون را از طرز اسلوبی هر یک آموزگار دیگر است. بله. ما عیناً اسلوبی همین استادا رو گذشتگی هستیم. و در مورد فرهاد حلیمov گفتید و گفتید که در نزد همین استادان درس گرفتید و گفتید که اسلوب هر یک آنها رو خواندید، از خود کردید با همون شکل و شیوهی که سراییدن. و فرهاد حلیمov یک ترانه معروف دارند تا بکی. می شود که همون ترانه رو در حالی که میگوید که آموختید همون ترانه رو بازخوانی کنیم؟ چرا نه؟ مرحبا. اجرا میکنیم. ای بی وفا بر من نمی سازی نظر، تا بکی ای بی وفا بر من
نمی سازی نظر ز اولین شب با رقیبانه بادن هوشی تا سر مدتی وصلی نشاط میکشم باری غمت یارم رم کن بر آلی زارم ای ملک سیما بشر رم کن بر آلی زارم ای ملک سیما بشر تو کی داری پیکری نازکتری از برگی گل تو کی داری پیکری نازکتری از برگی گل هر دو رخسارت بود روشن‌تر از شمس و قمر تلخ کامم از لبی شیرین مرا خوشکام کنه یارم جم در لالی لبانت لذتی شد و شکر جم در لالی لبانت لذتی شد و شکر گلخنی را کردی محروم از وصالت التماس گلخنی را کردی محروم از وصالت التماس یارم بعدی مردن گاوی از سری قبرم گذر بعدی مردن گاوی از سری قبرم گذر تا بکی ای بی وفا بر من نمی سازی نظر بیاید یک کمی درباره همین ترانه حرف بزنیم از معروفیتش. همین ترانه کی افشا شد، کی معروفیت کسب کرد؟ این سرود را من سال 2006 سال در دایره برنامه های یونسکو از سمرقند استاد دعوت کرده شد. 10 روز آمده در کنسرواتوری درس دادن. انا همین سرود را در درس من از دستی استاد از خود کردم. استاد قاری فرهاد هستند، اون کس نابینا هستند.
لیکن بسیار سبک و اسلوب اجرایش و سبک و اسلوب نوازش را دارند. بسیار سروداشون را کوشش کردیم از خود نماییم، طریقی ثبت هایی که به ما دادن. تا حال ما در علاقه هستیم. سال گذشته در پرتغالیا سزاواری جایزه گشتند و این سرود در اول با زبان موسیقی گویی میگه ریز داشت. نالیشش است، خوانشش است. دل را با یک دختر زیبا یعنی پسند نمی کند همین شاعر را. شاعر این غزل گلخنی است. این شاعر نیز به عصر 19 تعلق دارد. دختر را همچنان تعریف کردگی است، طعنه هم کردگی است که وقتی که من از این دنیا می روم. استاد فرهاد قاری حلیموف در تاجیکستان همگی 10 روز درس دادم، لیکن امروز شنوندگانشون در تاجیکستان خیلی بسیار است. من همین خیلی عادت دارم که همین چیزای نقص همین از استادا آموختگی من میخواهم که به شاگردان تیم. سخنی استاد با محمد نیازف همین بود که این نصیحتشون هم همین بود که ما از خود کردیم، وظیفه ما از خود کردن بود، کردیم. وظیفه اساسی دیگر داریم که این را باید ما رسانیم. یعنی که این را ما با خود گرفتن نرویم. این چیزا همش باید که با نسل آینده ماند. این چگونه میماند؟ ما با آموزاندن ما آموختیم، ما با شما آموزانیده استادیم و همین بعد شما نیز همین انعنه را دوام دهید. همین گونه انعنه که ما کنسرواتوری با شخصا من نه تمامی آموزگارایی که در کنسرواتوری ملی تاجیکستان همت به تربیه شاگردا بستند همشون همین گونه فعالیت میکنند. در اینجا نیز استادای ما هنرمند خلقی تاجیکستان محسن ارگش و فیض علی حسنوف، دولتمند خالوف هم ژانر فلک و هم ژانر شش مقام را به شاگردان درس میدهد و اینچنین یکی از هنرمندای شناخته جمهوری ما ابراهیم زاده خورشید، ظاهرشاه حیدرов و دیگران همین انعنه قدیمه خود را دوام داده ایستاده ایم. و واقعا هم استاد خیلی خوب شد که امروز شما اومدید در برنامه اشتراک کردید و ما دیدیم که شاگردانتان نوبسته با اونی که حالا در بخش یکم تحصیل میکنند و همگی گویم که 3 ماه است که در همین مؤسسه عالی کسبی فعالیت میکنند و مهارت خوبی نوازندگی نشان دادن، مهارت خوبی آوازخوانی نشان دادن. براستی ما راحت کردیم، یک اجرایش خیلی زیبا بود و ما خوشحال میشویم از اون که چقدر با یک صمیمیت، با احساس زیبا، با صداقت همین ترانه ها رو اجرا میکنند و حالا که به انتهای برنامه نزدیک میشویم میشود که در اجرای همین شاگردانتان یک ترانه دیگر پیشنهاد شود، بعداً برنامه را جمع بست کنیم. باشد. در سایه شش مقام خیلی اثرهای ایجاد شدن و امروز در بین مردم خیلی معمولند. بله. در موسیقی کلاسیکی شش مقام در کتابی مثلا از استادا به ما گذشته آمده ایستاده است و سال 2016 از طرف هنرپیشه خلقی تاجیکستان عبدالولی عبدالرشیدوف 6 جلد کتابی نو به تب رسید. در آن وارد گشته است، لیکن وای پیشتر استادا به همین چیز وارد نگشته بود با اسم دوگاه. هر یک مقام در سایه همین مقام ها، در پرده همین مقام ها دیگر یک سرود، یک آهنگ ایجاد شده بود و اینچنین این ایجادیات را میگفتن که مقام های محلی هم میگفتن. مثلا در خود اسفره، کنی بادام، خوجند، استرافشن، اون در ولایت سوق همین را طریق سلسله نیز اجرا میکنند. مثلا سلسله دوگاه هست و سلسله صادرخان هست، از شوق صادرخان سر کرده، فروغ شوق صادرخان هست. من استادان بزرگ این سرودها را اجرا کردند و از دل مردم جا گرفتند. دوگاه باشد. محمود خوشبخت اجرا میکند. باشد دوستان عزتمند، ما نیز با پیشنهاد همین ترانه، یعنی ترانه
دوگاه میخواهیم به برنامه امروزه خاطره ها حسن انجام ببخشیم و همیشه خواهان اونیم که موسیقی های سنتی تاجیک همیشه در قلب شما در خاندانتان صدا بدهد، زیرا همین موسیقی است تصدیق خرسندی و خوشبختی ما. گفتی به ما که آن گلی رخسار نازک است، سر تا به پای نخلی قدی یار نازک است. هرچند گفتگوی تو بسیار نازک است، کم گو سخن که خاطری دلدار نازک است. کم گو سخن که خاطری دلدار نازک است. یار ای باری گوهر نمی کشد، این تار نازک است. همدرد یار ای جانم. مطرب صدای نغمه‌ای دیرین چی می دهی یارم؟ تکلیف من به باغ و ریاحین چی می دهی یارم؟ هر دم نویدی لاله و نسرین چی می دهی یارم؟ ساقی تو می به جامی بلورین چی می دهی یارم؟ از گل پیاله ساز لبی یار نازک است. همدرد یار ای جان ای. بیهوده گفتگو نکنم، پیش چشم یار ای وای ای یار ای ادام من ای یار ای. زیرا کتابی مردمی بیمار نازک است. همدرد یار ای جان اسیر بلامت ای